ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንኣኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹም? ሰላም ዘለኹም ይኹም። እግዚኣብሔር ይመስገን። ንሎም መዓልቲ ሓደ ቓል ከነንብብ ክንርኢና ኩልና ንጸሊ። ዘላለማዊ ሓያል ብሩኽ እግዚኣብሔር ነመስክነካ ኣለና። ኣብ ማእከልና ብመንፈስካ ስለ ዘለኻ ተመስገን። ብጐይታ የሱስ ክርስቶስ ኣሜን። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ቅዱሳን ትከታተሉ ዘለኹም ኣበየናይ ቦታ ኮይንኩም ኣብዚ እዋን እዚ ኣብዚ ግዜ እዚ ቤተ ክርስቲያን ወይ ቅዱሳን እንታይ ክገብሩ ይግባእ? መበገሲና ቀዳማይ ቆሮንጦስ 14 ፍቕዲ 2 ኮይኑ እቲ ብቋንቋታት ዝዛረብ ምስጢራት ምስ ኣምላኽ ይዛረብ። ሓደ እኳ ይስተውዕሎ ንበር ስለዝኾነ ንሰብ እምበር ንኣምላኽ እምበር ንሰብ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ይብል። ብጣዕሚ ኣስተውዕሉ ኣብዚ ንሕና ከም ንሕና ከም ቤተ ክርስቲያን ነፅልቆ ነገር ተዳኣሃልዩ ዝተላዒሉ ዘሎ ናዕቢ ወይ ዝተላዒሉ ዘሎ ናይ ኮሮና ቫይረስ ሕማም ናይ ኣብ ዓለም ዝርጋሕኡ ጠንቁን መሰረቱን ደቂ ሰባት እግዚኣብሔር ከፅንቶምን ከጥፍኦምን በብሓደ ከጥቅቆም ዘውፅኦ ፕሮግራም ዘይኮነ እንታይ ደኣ ሰይጣን ዳሓስቡ ሓሳብ እዩ። ናይ ሰይጣን ምኽሪ ከዓ እንታይ እዩ? ሰለስተ ኣርእስቲ ዳሓዘ እዩ። እዞም ምስጢራውያን ተባሂሎም ወይ ድማ ምስጢራውያን ሕብረተሰብ እናተባህሉ ዝፅውዑ ወይ ምስጢራውያን ግሩፕ ተባሂሎም ዝፅውዑ ብኖርማል ኣዘራርባ ደቂ ሰባት ኣብ በዓል ኣሜሪካ ኢሉሚናቲ እናበሎም ዝፅውዕዎም ንሳቶም ካብ 7 ቢልዮን ህዝቢ ዓለም 500 ሚሊዮን ክተረፋለዎ ብዝብል ትግል ብዝብል መምርሒ ደቂ ሰባት ብዙሕ ነገር ቫይረስ ከጥፍእዎም ፕላን ካብ ዝገብሩ ነዊሕ ዓመት ወፂኡ። ንኣብነት ከም ዝነገርኩም ተሓለፈ ግዜ ዳይስ ኦፍ ዳርክነስ ቅድ 41 ዓመት ተፃሓፈ መፅሓፍ መርትዖ እዩ። ኣብ 1955 ኣብ ጋዜጣታት ናይ ባዕል ራሽያ ዝርጋሕ ነበረ ዝኸውን ዝመፅእ መርትዖ እዩ። ገለገለ ኣውሮጳውያን ኮነ ወይ ድማ ካልኦት ሃገራትን ተዳለናሉ ምፅናሕ እንታይ ጠንቁ ሰሚዐ እንድ ነረ ዝብል ጥርጣሪካ ንመርትዖ እዩ። ኣነ እንታይ የግን ክብል ደል እዚታት ሰባት ዝዛረብዎ ደሎ ሜድያ ዝዛረብዎ ደሎ እዩ። መፅሓፍ ቅዱስ መሰረት ግን ኣብዚ ናይ መጨረሻ ዘመን ወንጌል ዮሃንስ 10 ምዕራፍ ፍቕዲ 10 ጸላኢ ወይ ሰራቂ ኢሉ ጎይታ የሱስ ከጥፍእን ክሓረድን ዝመፅእ ኣነ ግና ሂወት ምስ ተረፉ እየ ክህብ ዝመፅእ ኢሉ የሱስ ኣብዛ ዓለም ዝመፅእ ሂወት ምስ ተረፉ ክህብ እዩ። ክቐትልን ከጥፍእን ኣይመፃእኩን ኢሉ ስርሑም ኣጀንድኡን ፕሮግራሙን ዕላምኡን ኣይኮነን። ብጣዕሚ ከነዝተውዕሎ ዝግባኣና ነገር ተዳሃሊ ግን ኣብዚኣ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ላይ ተኣትሉ ሎመስጠኒ ሚኒስትራ ፀጋመድ ሎ ተኸፊዩ ስለ ዘሎ ዩ ግን ንቐፅል። ኣብዚ ከነዝተውዕሎ ዝግባኣና ነገር ግን ክዓይዎ ከለዉ ከመይ ገይሮም ዝዓይዎ? ብሚስጢር እዮም ዝዓይዎ ማለት እዩ። ኩሉ ነገር ብሚስጢር እዩ ተታሒ ዝፀንሕ ብሚስጢር እዩ ዝዕየ። ኣማኒ ኣብዚ ግዜ እዚ ቤተ ክርስቲያን ኣብዚ ግዜ እዚ እንታይ ክትገብር ይግባእ እንተዳ ኢልና ኣምላኽ ኣሽንኳይ ዶ እዚ ነገር እዚ መፅዩ እዚ ነገር እዚ ከይመፀ ብሚስጢር ንወቕዓሉ ኣፅዋር ሂብና እዩ እግዚኣብሄር ብኣንደበቱ እግዚኣብሔር ብተግባሩን ሓሳብን ፅፉፍ ኣምላኽ ስለ ዝኾነ ዋደ ባይብል ሰይስ ቀዳማይ ቆሮንቶስ 14 ፍቕዲ 2 ብቋንቋታት ዝፅሊ ኣብዚ ጉባኤ እተሎ ሰምዓ እንተለኻ ምስጢራት ይዛረባሎ ማለት እዩ። እንታይ ማለት እዩ ምስጢራት ዝዛረብ? በየናይ ኣንግል በየናይ ሰብ በየናይ መስመር መፅኡ ፀላኢሲ ኣቐዲምካ ንግሆ ተሲእካ ክትዳለወሉ ትኽእል ኢኻ ማለት እዩ። ምስጢር ንዛረበሉ እንታይ ወንቲ ኸይኑ እግዚኣብሔር ምስጢር ንዛረበሉ ቋንቋ ሂብና ኢለ ክሓስብ ከለኹ ምስጢራዊ ዓለም ኣብ ስራሕ ከም ዘለዉ ፈለጥ እዩ። ከምዚ ሕጂ ናብ ዳባይ ከይወፅኡን ብምስጢር ዓዩ ከም ዘለዉ ፈለጥ እዩ። ኩሉ ሻዕ ክንገብሮ ካብ ዝግባኣና ነገር ክንፈራሕ ኣይኮነን ዝግባኣና፣ ክንጭነቕ ኣይኮነን ዝግባኣና፣ ክንሰጋእ ኣይኮነን ዝግባኣና። ክልተ ዓበይት ነገር ካብ ሂወትና ይጥለባ። ቁፅሪ ሓደ ብምስጢር ምዝራብ ንሕና ሊፕራሶ ታማስያ ክራዙፓ ቴነፌ ጃካቶ ሶሜ ፓሳ ቴራፑሳ ፓታያ ኣስተውዕሉ። ሓደ ናይ እግዚኣብሔር ሰብ ከም ተዛረቦ ኣብዚ እዋን እዚ ጸላኢ ሰይጣን ብዓብኡ ቤናይ ኣንገሎ መፅኻ ትፀፍዖ ከም ዘለካ ክሳዕ ዘይፍለጦ ደንበርበርበርበር ጥራይ ድብል ኢሉ ሓደ ናይ እግዚኣብሔር ሰብ ሓደ ግዜ ንሰማይ ከይዱ እና ጎይታ የሱስ ክርስቶስ ሒዝዎ ዝተፈላለየ ቦታ እንዳርኣይኡ ከሎ ሓደ ሰይጣን ምስ ጭፍርኡ ክገብሮ ዝደልየ ፕላን ኣርእኒ ኢሉ
እና በድንገት ነት ነገር ተመስራአና ይሉ አምድርግን አውሱና ስፍራታት ኮይኖም ይሉ ድጭልዩ በአንቋታ ተቃጻጽለም አውሉ ጭሊ ሰባት መስራአዩ በድንገት ከምዚ ዶሽካሪ ኸም አለኹም ከምዚ ዶሽካሪ ኸም ሀደሽ ተሽ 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 ይሉ ኸፈርስ ካብቲ ዝነበረቶ ዝነበረቦ ታሪ ኢና ይሉ ማን ሐራም ይደይ ፍለጥ ማለት ሐደ አማን ነግረኩም ሕዋቴ በአንቋታት ክጽልዩ ኸለኹ ኮሮና ቫይረስ ክደፎ ነይ መናፍስቲ ካለ ቫይረስም ተኾነ ካለ ኦሰባቱም ተኾነ ካለ ተንኮሉም ተኾነ እንዳመኸነ እንዳተባላሸው ይመጽ ነግረኩም አለሁ በአንቋታት ምጽላይ ከምዚ ልክዕና ሃመማ ፍሊት ምንፋሕ ነጋር እንተ ዓለም ኢለኩም ኣለኹ ካልእ ዓይነት ብይ እቶም ብቋንቋታት ደይፅሉ ይኾነ እቶም ፅልዩ ክትገብሮ ዝግባእ ናይ እምነት ቃል ምዝራብ ናይ ዓወት ቃል ምዝራብ ኣብዚ እዋን እዚ መድሓኒኻ ምዃኑ ዝዛረበሉ እዋን መናገፊኻ ምዃኑ ዝዛረበሉ እዋን ኣስተውዕሉ ቅዱሳን መዝሙር 91 14 15 ቅድሚ ረአይና ሓደ ክሳዕ 3 ክንርኢና ኣብኣታ ኢሉ ዕርደይን ዋልታይን እብለካ ኣለኹ ኢሉ ዳዊት ሽዑ እግዚኣብሔር መፅታ ኢልዎ ዕርደይን ዋልታይን ኢልካ ኢኻ እሞ ኣስተውዕሉ ብዛዕባ ክርስቶስ እያ ዝዛረብ መፃኢ ግ ብዛዕባ ቅዱሳን ከዓ ትዛረብያታ ቦታት እያ ኢልካ ኢኻ እሞ ኣምላኽ ገለ ክገብር ተደንደውፀቓን ኢልካ ኢኻ እሞ እዩ ንዝውከልዎ ይፈልጦም እዩ ንዝፅግዕዎ ይፈልጦም እዩ ናተይ ንዝብልዎ ይፈልጦም እዩ ከምዝበሉ ክትወፁ ከለኹም ስክፍታ ስቅቕታ ፍርሓት ጭንቀት ኣይምፃኣኩም ኣይብልኒ ኣነ ፍቓድ ኣምላኽ ኮተ ዘይኮነ ክትፍተኑ ኢኹም ካብቲ ትርእዎን ሰምዕዎን ዘለኹም ንላዕሊ ናይ እምነት ቃል ኣውፅኦ ግን ናተይ ኮነ ናይ ደቀይ ናይ ሰብኣየይ ናይ ሰበይተይ ሓላውየይ እግዚኣብሄር እዩ ኣይተኽስን እዩ ኣይድቀስን እዩ ኣብዚ እዋን ዝልዕሊ ዝኾነ ይኹን ግዜ እምነትን ናይ እምነትን መሳርሕን ከድልየኩም እዩ ናታ ኤፌሶን 5 6:13 ካብቲ ክፉእ ኢሉ ናይ ክፉእ መዓልታት ትሰግሩለን ክፉእ መዓልታት ትሰግሩለን ግዜ ክህልዎክ ዋልታ እምነት ኣልዕሉ እዩ ዝብል እዚ ቃል ዝደድሕረይ ተዛረቦ ክነግረኩም ሜድያ ምክትታል ፅቡቅ እዩ ሜድያ ምክትታል ፅቡቅ እዩ ዓለማዊ በፂሓላ እንታይ ሓድሽ ሓበሬታ ኣሎ ምፍላጥ ፅቡቅ እዩ ኣብኡ ተተኺልካ ምውዓል ግን ናብ ዝገደደ ጭንቀት ከምፀኩም እዩ ህያ እግዚኣብሔር እምነት ካብ ምስማዕ ስለዝኾነ ካብ ሜድያ ናብ ሜድያ ካብ ዜና ናብ ዜና ካብ ሓበሬታ ናብ ሓበሬታ ግዜኹም ተጥፍኡ ሰባት ብጣዕሚ ክነግረኩም ኣነ ብጣዕሚ ክጨነቕ ኢኹም ካልእ ግዜኹም ከዓ ያ ፅቡቅ ሓደሓደ ግዜ ድራማ መሳሊ ክዚኡ ክዝዘናግዑ ተወሰነ ግዜ ተወሰነ ግዜ ኢሶኬ ፍረሽ ክኸውን ኣእምሮኹም ግን ምስ ዘሎ ሂብኩም ዘሎ እግዚኣብሔር ግዜኹም ኣብ ድራማ ግዜኹም ድምፂ ደርፍታት ኣብ ምስማዕ ግዜኹም ሙዚቀኛታት ኣብ ምስማዕ ምሕላፍ ማለት ይኖው ዘበንኩም ንእምነትኩም ምቕታል ማለት እዩ እዚ ቃል እዚ ብምእማን ተዛረብዎ ኣውጅዎ ተዝቢ ቋንቋታት ፀልዩ ኣለኩም ግዜ ልፍቲ ግዜ ተረኸብኩም ባይብል ኣንብቡ ኣለኩም ግዜ ተደይኮነ ተመልአ ስብከታት ኣሎ ናትና ንኣብነት ታውዛን ሰዓታት ኣሎ ስምዕዎ ተዘይኮነ ኸ እንጆድ ወርም ዝደቀም ፀወቱ ግዜ ከይተፈለጠኩም እዛ ሕማቕ ግዜ ንበረኸትኩም ተጠቀሙና ናብ ሰናይ ተጠቀሙና እግዚኣብሔር ክረድኣኩም እዩ ስለዚ ናይ እምነት ቃልኹም ተዛረቡ ኩሉ ሻዕካ ኸም ኢና ንገብር ዘለና ምሳይኮምኩም ተዛረቡ ኣእዳኩም ኣልዕሉ ብኢየሱስ ክርስቶስ ስም ሰላም ናተዩ ኣብዛ እዋን እዚኣ ናይ ደቀይ ናይ ሰብኣየይ ናይ ሰበይተይ ናይ ህወተይ ሓላዊ እግዚኣብሄር እዩ ኣብ ሕጂ በፂሑ ኣምላኸይ ኣይደኸመን ናይ ትማለ ኣምላኽ እሕልወኒ እዩ ክፉእ ኣብ ቤተይ ኣይመፀን እዩ በኢየሱስ ስም ኣሳጊርኒ እዩ ተሳጊረ እየ ሓንቲ ነገር ክነገረኩም ዘወልቁ 31 እንደላኽበኩም ድሕሪቲ መዓት ድሕሪቲ ቸነፈር ድሕሪቲ ስቃይሲ ኢሉ ፀብፃብ ከምዚ ኢሎም ኣቕሪቦም ኢሉ ካብቶም ቅድሚ ስቃይ ዝነበርናስ ሓንቲ ኮኸባና ከይጎደለ ሓሊፍና እያ ኢሎም ተዛሪቦም ኢሉ እዚ ኣብ ሂወትኩም ይኹን ብሰላም ተሳገሩ ዮራ ሚዚ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካ ኢሉ ዝበካ ፅድቂ ብህያብ ምልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕዲ 6
صدقنا نحنا زغبرنا يو يلوسياس صيق شرقيو دربيو قد ما املح فنفون يلو تزاريبو وي موزاني املح صدق تراب قد ما املح ترينا خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كون امو تحنت دخونت نغير كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو صب مخان هيمانو تكام خبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكانيا انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خ امنتن هيمانو تنجن ابقد ما املح صدق هوبن ايكلني قالو اوتنا بتفعل بيت امنت هيمانو دلو سبات ايكلني ناتو ونجيل يوحنا سلسه معرف كاب حدا 16 ني هيمانو مرحي ناي مصحف قدس ممهر نابيوس مصنتا الو يسوع كرسوس كام ماين كام منفس انت لي توليدكا بزي حسك يدلخا منجس سماك تاتو ايتخلني كتري ايتخلك تاتو ايتخلي سمبيدو قال اينتبي ጽቡቅ እንተ ገበርኩ ትብሉ ሰባት ጽቡቅ እንተ ገበርኩ ንብል ሰባት ጽቡቅ ሰናይ ተግባር አቅኑ አምላክ ቅብልዶ እወ ኔ አምላክ ጽድቅ ሆበና ግን አይከልኒ ግብርሃ ወራት 10 ምዕራካብ 1 ድርሰ 4 1 ቀርኔሎ ሽሙስ ገባር ሰናይ ነሪሉ መጽሐፍ ቅዱስ ንድኻታት ይሙጹት ነሪሉ አምላክ ትገበረ ነገር ተቀብልዎ መንግስ ሰማይ ከእትዎ ስለዚህ ከል ግን ወንጌል ከነግራካ ጴጥሮስ ባጸውዕካ ወንጌል ስማዕ መጀመሪያን አይተቀበለ ንወደ ይተቀበለ ይሉ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ አብ ስልጣን ስለዘለና አብ ናይ ቤት ምርት ኸውና አብ ስራሕ ኸውና አብ ስራሕ ዓለም ኸውን ኸል አብ ሃይማኖታው ስልጣን ኸውን ኸል አብ ስልጣን ምህላውና ነታኒ አምላኽ ጽድቅ አይሁበና መንግስት አምላኽ አይትወና እዚ ድበልኩኹም ግብራ ሐዋርያት 10 ምዕራፍ 1 ስጋ 4 አኡ ቀርኔሎስ በዓ ስልጣን ነሩ ይዝብለኩ ግን መንግስት አምላኽ ከአቱኒ አምላኽ ጽድቅ ቀበልከ አይትኻለ ሮማው ሰባይ ከአማትዎ ሻምን ምዕራፍ 6 አለኩ ትሮማው ሰባይ ኒውስተ ዲቅቦለን አብ ሰማይ ከአቱ ይካለ رابع عي نطوي جنزب سلازلنا اب جنزبنا سلتوكلنا سلتمكحنا مجنزب دئتو اب هابت دئتو هابتن جنزبن طريت النواتن اتمنى وابرخ اور واستوا تصقبر خلخون اب زحصر هيوت منجس السماي كتو كان املح صرقه هو بكا كنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهابتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خده يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو جنزب زلوم ሀብቴ ሀብቴ ኮነ ተጸሊ ይደሎ አብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብአይ መንግስተ አምላክ ከምዚ አቱ ነግሮኩም አለኹሉ ቅዱሳን ሐምሻይ ነጥቢ ሐምሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ክእትወና ክእሊ መንግስተ ሰማይ ንብል ኖኖ መጽሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ ሐምሻይ ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ ይድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ህይወት አለዎ ወንጌል ዮሐንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣ አምላክ አብ ልዕሊኡ ነበር እንበር ህይወት ከቶ አይረአኒ ወንጌል ዮሐንስ 5:24-25 ቃለ ይሰማዕ በትላእኸን ዘአምን ናይ ዘለዓለም ህይወት አላቶ ትድሰምዓኒ ቃለ ይሰማዕ በትላእኸን ዘአምን ናይ ዘለዓለም ህይወት አላቶ ዳሐር ተዛረባ ዘረባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ወዲ አምላክ ስለዚህ አመነ ግን ድሮ ተፈሪዱ ወሎ ወንጌል ዮሐንስ 3:15-17 ቦድ ዘይ አመነ ሕጂ ተፈሪዱ ወሎ ሓደ መዓልቲ ኮነ አብዚ ኸሎሲ ትዕድልቲ ኖ ዝበለስ አብዚ ኸሎ ተፈሪዱ ወሎ መዕድል ኣሎ ወዶ እወ ካብዛ ፍርዚ ኣነፃ ክወፅ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቅ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ጽቡቕ ሞዞም ድጸድቁ ሰናይ ዝገብሩ ኸ ጽቡቕ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ኸውን ስለዚ መጽሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ጽድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ጽድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ደኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ደኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍጹም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጡዎ ደሎ ክእትወካ ይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ከቢድ እዩ ሓንቲ ቓልኩም በልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳአና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ ምንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ
انه ورحو قدمي قا ايتبرهن كواختو ناو قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كما ناو قدمي صريت يكونتن لك برهانات بمول ازدي مقند راي اخما ناو قدمي صحت ايكونن يعني انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخلني خمنجست املاك تاتو مونتا داني املاك صدق تراي دتوكا تاني املاك صدق خدا غمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 انا منجدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بملو كاتوا دخل سب يلني تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنكبر نصعر منجست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا عرفكم سلازي غبر حوارات 4:12 بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك ازبل ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا اب دغه سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يوان ودو هيو نا مدري نستقبل لك ازبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعم عبزي اخ ذكروا هي ودرخبكم لا معلت خوين اخ ذكر الدلع كم زولو قويتا يسوس يمسكنا كاللوخ قالك اخ سمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي ودكا كم زهب كاني حجي لبي هبك كاللوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتي فترات كوينيه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كرستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 1:73 ترينا 5:4-5 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايقزار أسمال سألوو أكزي أبير نخلو مكرا موتس أسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي اب حلو في تاريخ كازو كاين ناكالو صوات ودكتن اب قمتيتي نقدميت كي تخيد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وصمد ناي فرحات جن حزب املاح نتا زوطل مغدي الله مصحف غزارب كلو قدام يوحنس 4:18 فرحات سقاي طراي دمصيل الناس سقاي زمبركاي كتاب فقر فصمت جنا نفرحات اوطيا تبارورو مالك فصمتن ملئتن املاح فقر تردعتو املاح كم زفقرو املاح كم زغدسلو املاح كم زحللو يحلفون صلاي كم زيهو زعمن زردان سبجن ناي فرحات منفس الجسو كم فقد املاح نقدميتنا خد يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي نكريستيانات اطيت الحزم ويدما كان منغ سيطان زلك فلاصا كونن يزبلو وي كلني امصح قدوس كلا قرنطوس 3:6 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونني حمز نبر ايوز زارب ويدما تاغلغلو تتناي كونني اغلغلو تيلولو مصحف زارب كله كونني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزح حسن كايو جيغا بزغبر كايو جيغا ويد خامن ودقتن انا تسع داي سبات افتخاري هونه حد جيون سبات ممهران لكمو ويد ما اند غزار سا امرخه تورمنت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحف زارب كله رومي شومونت حدن كلتن
እቶም አክርስቶስ የዘለው ኩነነ የብሎም ቀንባሉ ሐዋርያ ጳውሎስ አብሮም ሰው አተሰናርባተ ለሰናርሐሙሽን ህግ አምላ ትዛዝ አምላ ፈቃድ አምላ ክገብር ዘይ መቃሉ ተዳጋጋሚ መውዳቁ ወይ አንም ምግድርሰ እንታ እገብር ኢሉ ከም ተሳቀየ ድህር ምራይ አብሮም ሰው ምን ተሐደግን መንፈስ ቅዱስ መጽ ከም ዚልዎ ነቶም ህይወቶም አክርስቶስ ተሰወረት ኩነኔ የብሎምን ኢልዎ ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ አመስቀል ንዓይን ንዓኻትኩም ክብል ሓንሳ በአቡ ስለ ተኾነነ ሮሜ 8 ተቐብ ሓደ ስጋዕ ሰለስተ አመስቀል ካብለና መጽሓፍ ቅዱስ ብመስቀል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢአት በዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረአየልካ ክርአልካ ኩሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒ ኢኻ ሒዝካዮ ዘለኻ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ምክንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒ ኢኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ኣፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሳካ ድመፀ መንፈስ ከምዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰይለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ዳሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዐዮ እተኢሉ ረሲዕዎ ጥራይ ዘይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቡኡ ኣይትኮነኒ ካብ ዘለኹም ሞተስኡ ሰላም ንዓኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 20 ዓመት ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክድ በለ ዓጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ በፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ በፍፁም ናይ ኣምላክ ትኮን ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ቶምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀላእካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂእካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂእዎ ንኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ደኣ ክትገዝኣ ይግብኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኮኑ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢ ሓስብ ዝብሉ ኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብኒ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብህይወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ እተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕረ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግብኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮ እንትኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ 4:5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ
نمئزاز كريستوس نمارخولو إنا تاي زتا عرد أردي نفرسولو إنا أي بلالو حد أرد الله حد حساب الله أردي كسرح كله بحد أمني كونن بحد أكلت سلسة ربعة أمني تداراري وخم سرح حساب ناب أرد سرح اللو مقربي كدامي كلا أي سالساي معلتي نات دقا قمن ناقوما سأكيم سمت أخا أرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرسو زبل بمئزاز كريستوس نفرسولو إنا يلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي نعوش كايو اذا ارز غاب هيوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلات اطلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلات وي بخال حساب تمص بمغبار نابنت سبات بخلطه مجد نبرخت ياتون توم قدامو عين السبات نبرخت زياتو تودي لهم كنسو سلازي صلخو سلازي صومكو سلازي غلغلكو برخت يغباني زبلو اي اتون يوم لوكاس 10 تاعو مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رندي نوح عمت اغلغل كان دي اي بارخندي زبل سب اي نيرو غلغليوم بام بعل لوكاس 10 شمنته انا خمس غوني دلو حاتياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو مني صو مني صلي عشرك اي هبي دبل كان صدقي دبال برخت وصينا نفط غلغله سبات نوح بمغلغالوم نوح بمنبارم اب غويتا نوح بمصلايوم بمصاموم تراي برخت كصبايز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كانوا قد كأ سلزي تأمكو سلزي تألهو نوح عب قيتا سلزي قبركو سلزي قلقلكو نيقلقلو الشم سلزي بالله كم زي قبا هو سلزي اللهو أي بارخ نزولو سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ باتز ودك كايو دكات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيتروس سلستة جعاتة قلاتيا سلستة عسر سلستة عسر تربعتين برخة دمتس كريستوس بزبها الأكال كريستوس يو تشكي مونا بيوتكا دمتس أقومس آتاخات رغبون بر بسنعي كان بود كات كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان ناف هيوت كات دمتس برخة يل جن عينت أم عينت اللي قد أم لخي دلو مارتا يكونن كنت أومن كنت اللي نكا زقبرن نعنقر قرن نقر مركاب ديكونس نا أملاخ دلنا فغري نهزب أملاخ نرأسنا زلنا خاها نايم عباي دليت ديكوينو بوز ما تسقليه فليخو بحجز ما هزف التاري لن تديكونا كرسوس نخوتي تسأل نبلال لنا مستر برخات كرسوس يسوسيو أبدخا ما ودك أدلوخم إملكتنا دي أوا ملكتكم عمشاي سبات سيت أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شكوينه أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعات تقسم عسرته دحري زل لنا حدكو نبتك أدمى دل عصب عوض بكريستوس يسوس يقوي له زخدل دل ما جدي كريستوس يبهال زل هو أب كريستوس كروخ بدل كريستوس بغرستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو ان على حجها الو دفرحك منفس بعلو غني ابا امرو حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زقبا حقي نايت مال بزي حدا ذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذا نامس أكسع كاي تفقدلو أب كد ما يزلو يا عبي دحر يزلو دحدك وقول له خبلو أجو أجو شادي شاي عزي بزغر مغدي كريستيانات كساي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوات بيتني كابت زغر مكم زغونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلات ميتس حدا خ 4 9 شو حتى املاح منفس تبعت الفقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاط سب مستفلا قرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي سيطان حلم طعم يتقملو سبات كموتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو خلهم كتميو كاب سراح كتبارروا كتشنقو كتباسو كغدو خل سبات كريهم كلهم مولو ما عنتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعبا خمز حسوا أبزي إدولو أبلي كيلن
املاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حس وزقب وعلى كات حال متخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحس وزوعلك كلاي أبي يوم شامنا معرف حلم وياه سيد أن حلمي يسدديو سالساي سجاهز دليو إيه واتك وديهودا حدا شامون تنشعتن يحلم النان أول الرخوسو أما ترى شخ أمات يوس حدا معرف أب كل أبز فترة سالسا شو عتن جمرك أملاك حلمي يلك ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تداجا من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تخوين تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلك نقوه سحلم كايو مستساك أطرق ولا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن الزيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بق دانيال ثلاثه عشر شيشه مساعته سيدرق مساق دنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزل اند حد دونغي كاسي يفكركالو مالتي حنا تصلي ايوازي كون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب علم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبراهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصباتين كاباكم كابت قلتكم دو اللدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كرسوس اتمنت اميو تمرت مصحف قدس كيفرونك تمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيفرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kevronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك على الأملاغ زحزت ورحاوت متحيط برهان المركاب للسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتك قال أملاك زاته وانتو زرقحون أماني قال أملاك زاته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قولوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقرأ دبدا بي نبلدك يا قلتكم كم ذنب ببجبروا أبلدك يا زنبرتك أباكم كم ذنب ببجبروا إزميلو مقدسان سكهم زجبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كم تصحكم تتبارخكم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتي أبوست الحنش ميلكم أتيكم يس أبتحت دلوك زي أبير سمسك سبسكرايب جيب كأي حملك أو بأقول أحمد أكون كحبركم مالت أقول نادل دول نوتيفيكيشن متانك ما تأكون تدول كات ما توه نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركوا.